بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہاں محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ صبح تے جلدی سویرے سویرے میں اٹھیاں، سحری دے ٹائم ٻہوں ہی جلدی اٹھیاں، 3 وڄے اٹھی پیاں جو بھائی ونڄوں اڄ چھولے گھن آؤں۔ روز انڈے آلو کھا کھا تے سارے برے حال ہن۔ روزے کیتے گرمی ہیٹ ہی پیدا تھیندی ہے۔ میں کہ ونڄوں اڄ صبح صبح اساں ونڄ کے اساں چھولے گھن آؤں۔ اساں اپݨی پھٹ پھٹی چھکی ہے، اندھارا ٻہوں ہے، تساں ݙیہدے پیو۔ تے اساں ٻاہر نکلدے پئے ہیں، اے اپݨی گݙی کوں اسٹارٹ کریندے پئے۔ ساݙی پھٹ پھٹی اسٹارٹ تھی ڳئی، اساں بس ہݨ نکلسوں ٻاہر، ونڄ کے تو پچھے ٻاہر دا وزٹ ہی کرویسوں۔ صبح the time ہے، ساݙی پھٹ پھٹی ٹھری کھڑی ہے، اوکے اسٹارٹ تھئی ہے۔ اساں گیٹ کھولے ٻاہرلا، اساں نکل ڳئے ہیں ٻاہر۔ ٻاہر ونڄ کے تساں ݙیہدے پیو صبح اندھارا ہے، صبح 3 وڄے the time, جلدی اٹھے سے تاکہ جلدی جلدی ونڄ کے چھولے گھن آؤں تے اساں اپݨا سحری خوب انجوائے کروں۔ پھٹ پھٹی کھڑا تے اساں دروازہ ݙتے، دروازہ ݙے تے بس پھٹ پھٹی کوں دوبارہ کک ماری ہے۔ ساݙی پھٹ پھٹی ریڈی، اساں اے ڳلیاں چ کھڑ کھڑ تے ویڈیو بݨیندے ویندوں۔ تے ٻہوں اندھیرا ہے۔ تے مرشد اساں پہنچ ڳئے ہیں اپݨا چھولیاں والے کے۔ اتھاں ماشاءاللہ سئیں پنجاب پولیس دے اہلکار موجود، سویرے سویرے چھولے گھنݨ آئے ودے ہن، او وی ساݙے آلی کار شوقین بندے ہن۔ ماشاءاللہ روزے کیتے، سحری کرݨ کیتے او جلدی جلدی آ ڳئن۔ ݙیہدے پئے تساں اندر عمران بھائی کھڑے ہن، عمران بھائی دے نال ہک اہلکار کھڑے ہن۔ تے عمران بھائی کوں آکھیا سے ساکوں چھولے ݙیو تے اساں نکلوں وختی وختی۔ اے شودا ݙیکھو پنجاب پولیس دا اہلکار لکار پاتے ٻیٹھا تھیا۔ اڳوں کھڑی ہئی ہک ݙہی دی دکان آلی۔ میں کہ ݙہی گھن گھنوں بس۔ ولا سوچے سے اپݨی ݙہی تاں ہے پئی۔ عمران بھائی ساکوں چھولے ݙتے، اساں جلدی جلدی فٹافٹ گھر پڄے ہیں۔ گھر پڄ تے اساں اڳوں ڳئے ہیں تے اڳوں پہنچے ہیں، شف شف پیر ٻیٹھے ہن، ساکوں ساݙے اتے دم پڑھے نے انہیں۔ ساکوں آکھے نے متھے تے ہتھ رکھ کھڑو، اساں پر اتے دم کرینوں۔ ݙیہدے ٻیٹھو، اے شف شف پیر ہن سئیں، نکا پیر عرف نکا پیر ساݙے اتے شف شف کریندے ٻیٹھے ہن۔ تے ہیندے بعد اساں سارا ناشتہ آ ڳئے سئیں، سحری آ ڳئی ہے، سحری دا کھانا آ ڳئے، چھولے پلس ݙہی۔ اساں ٻہہ تے ݙوہیں نکا پیر تے میں جھمبے سئیں چھولیاں کوں۔ دم ہی کروائی ٻیٹھے ہاسے، کھا ہی ڈھیر ڳیوں، ݙو چار روٹیاں چھک ڳیوں۔ نکا پیر ونڄ تے سئیں سم پئے، اساں ناشتہ جھمبے، ناشتے دے بعد اٹھے سے اساں کہ ونڄ برش شرش کر گھنوں تے بس ٹائم ملیا ودے، نماز پڑھ تے ولا سم پوسوں۔